Tiens-toi prêt. C'est l'enfer dehors. Crois-moi, tout a changé pendant ces 10 années. شي تبدا عندك مرا طفل مسؤوليه ولا اكبر تحيا انت كي بنتي هو وليد كي يدخل نحضر معاه السهرة واش كاين فات با انكور لا ديفيرونس انتر لي غراد جو با كابيتان جو ليوتنون لاصق لاصق Je crois qu'on a trouvé ce qu'on cherchait, les amis. Vous faites une lourde erreur. Qu'est-ce que j'ai une qui m'a dit? Qu'est-ce que j'ai fait? هو من واضحه يا رجل نوض كوراج لازم تقاوم على الاقل من الغرب هذا هو الحل